یکے دوست ہک ہک کر تے آ ونڄو، ول لیندے ہیں گپ تے ولا شپ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو۔ واہ، ہک ہک کر تے۔ ٹھیک ہے نا؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ Welcome, welcome. Welcome آ ڳیا، welcome میرے پیارے دوستو۔ ہک بندہ آ ڳیا، welcome بھائی جان۔ کون وے کمنٹ کریسو لازم۔ آ ونڄو، آ ونڄو سارے دوست۔ ملک خالد، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے خالد بھائی؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیسو حال نواں تازہ پروتھا شروتھا، حال تے ولا مال۔ جیکے دوست آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو۔ ہک نہیں گھنا ہوا ہے۔ ٹھیک گودا، خوش رہو، سلامت رہو۔ لائیو کوں لائک کر ݙے یار خالد، لائیو کوں لائک کر ݙے۔ Welcome ہو ڳیا، welcome. Khalid ݙے حال، کتھائیں گھر ہیں، ٻی جا تے ہیں؟ میں لائیو اندر آنا ساڈھے کتنی، 8:30 کنے 9:30 تک۔ اڄ ہک ٻیا دوست آوݨا ہس، ول او نہیں آ سڳیا، اوندے مہمان ہن بھاویں جیں وی۔ ول میں آ ڳیا، ٹھیک ہے نا۔ مجاہد سرائیکی ہے، ٹو ہو ڳیا ملیر۔ کیا حال ہے مجاہد سرائیکی، ٹھیک ہو، فٹ ہو؟ سلام ہو ڳیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ لوفر منڈا آفیشل صاحب، کیا حال ہے بھیا، ٹھیک ہو، فٹ ہو؟ لوفر منڈا صاحب، تہاݙا welcome دل دے گہرائیں کنے۔ مجاہد سرائیکی welcome ہو ڳیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لائیو کوں لائک کر ݙیو یار، لائک لائک کر ݙیسو۔ کیا حال ہے تہاݙا ݙوہیں جوانیں دا؟ ٹھیک ہو مجاہد بھائی، لوفر منڈا صاحب؟ زندگی دے حال ݙیسو، کیویں گزردی پئی زندگی؟ آواز کم آ رہی ہے، ذرا اونچا بولو بھائی۔ ہݨ آواز صحیح آندی پئی ہے، میکوں ݙسیسو۔ یار، تہاݙا دل دے گہرائیں کنے welcome ہو ڳیا، خوش آمدید ساݙی لائیو تے، تہاݙا اور مجاہد سرائیکی دا۔ لوفر منڈا، تیݙی زندگی دی خیر ہووے۔ آواز صحیح آندی پئی ہݨ؟ پہلے تھوڑا میں آپ ہی آہستہ آہستہ لیندا ٻیٹھا ہاں۔ ٹھیک، آپ سݨاؤ؟ الحمدللہ، بالکل ٹھیک بھائی جان، دعائیں ہوون تہاݙیاں۔ ملک اعجاز جامپوری صاحب ٹھیک ہن؟ او کٹھے ہن یا او اپݨے گھر ہے اڄ؟ جی جی، اچھا اچھا اچھا، ماشاءاللہ۔ وے مجاہد سرائیکی یار، ہائے لکھدیں، ہائے نہ لکھیا کر، ٹھیک ہے نا؟ کوئی ضرورت کائنی ہائے دی۔ سلام ولا ݙتا کر، اللہ دا بندہ۔ کینجھا بندہ یار توں؟ سلام ولا، اللہ دا بندہ، کوئی ثواب خود وی حاصل کر، ساکوں وی حاصل تھی ویسی۔ میکوں ہائے آلی کنے ٻہوں ٻہوں چڑھدی ہے زور دی۔ بندہ پہلے پہلے السلام علیکم آکھ ݙیندے، مسلمان ہی وے، تساں وی، اساں وی۔ سلام دا جواب تاں ہر بندہ ݙیندے، بھاویں دشمن ہی ہووے۔ سلام کر گھدا لہذا، اللہ دا بندہ۔ اکٹھے بیٹھا ہے، مہمان بھی ساتھ ہے، ان کے لیے ایک شعر ہونا چاہیے۔ اچھا اچھا، اعجاز بھیا کوں ڈبہ پیک سلام ݙیسو چا، تے مہمان صاحب کوں وی ڈبہ پیک سلام ݙیسو چا، انہاں دی زندگی دی خیر ہووے۔ اچھا، اعجاز بھیا دی نذر تے تہاݙے جیڑھا مہمان ہے، انہاں دی نذر ہک شعر ہے۔ توجہ کریسو، ٹھیک ہے نا؟ کوئی ونڄ آکھے میݙے دلبر کوں، تیݙی مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ لکھیا ہوا میݙا اپݨا ݙوہڑا ہے۔ کوئی ونڄ آکھے میݙے دلبر کوں، تیݙی مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ ہاسے سوچا فرقت مک ویسی، غم درد فراق دے تاں تھی ڳئے۔ سکھ چھوڑی ڳئے ہݨ ساتھ میݙا، ݙکھ یکدم سر توں زاں تھی ڳئے۔ تیݙی آمد غفار خاں نئیں تھئی، توڑے کرکدیں پاڳل کاں تھی ڳئے۔ سݨے وے، تہاݙی آمد اڄاں تک نئیں تھئی، بھاویں کرکدیں کرکدیں کاں پاڳل تھی ڳئے۔ Welcome ہو ڳیا میݙے نویں تمام ویورز کوں۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ مہمان کتھوں کنے آئے ودے بھیا؟ لوفر صاحب، لوفر منڈا صاحب، کتھوں دا مہمان ہے؟ مطلب جام پور دا ہے، کوئی ٻی جا دا ہے؟ مجاہد سرائیکی کݙے گم تھی ڳئیں یار؟ خالد خان توں کݙے گم تھی ڳئیں؟ بھائی کیسا؟ کیا کیسا اوئے؟ مجاہد سرائیکی کیا آہدا پئیں؟ بھائی کیسا؟ لوفر منڈا آفیشل دے، نیاز کو سلام دے دو میری طرف سے۔ نیاز کو؟ نیاز کون ہے؟ مجاہد دا آہدا پئے نا، مجاہد کو سلام دے دو۔ مجاہد تیکوں سلام ݙیندا پئے یار، لوفر منڈا آفیشل صاحب۔ Welcome ہو ڳیا یار، لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک کر ݙیسو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ Welcome ہو ڳیا۔ لوفر منڈا صاحب، انہیں دے اپݨا چینل دا وزٹ کیتا ہوئے، مجاہد سرائیکی دے یوٹیوب چینل دا؟ ݙسائے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک ہو؟ بہترین، الحمدللہ۔ لوفر منڈا صاحب، تہاݙا ایݙو یار ہی آ ڳیا وے گودا۔ چٹی ݙیوݨ۔ مونگ پھلی اڄ کائنی گودا۔ متھن آ ڳئے، متھن۔ متھن آ ڳئے ایݙو۔ اچھا، میں رابطہ کرݨ والا کرنا۔ لوفر منڈا صاحب، متھن آ ڳئے وے، اے ہی وے۔ اے ہی وے۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ خیر ہوئی۔ حالی ادا او چھوری نال الیندا ودے۔ آہدے بھائی جان ہک منٹ، ولیا۔ ساکوں چھوری لفٹ نہیں کریندا، انہاں نال ہر ویلے ٻیٹھن گپاں شپاں۔ چلو یار، ساکوں ݙیسی ہک اللہ پاک، ہک اپݨی حق حلال دی ݙیسی۔ تہاݙی زندگی دی خیر ہووے یار۔ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ، کمنٹ۔ کمنٹ لکھو ٻیٹھے۔ لوفر منڈا صاحب، تہاݙا مہمان کتھوں دا ہے؟ ݙسیسو ول۔ ٹھیک ہے نا؟ ساتھ ہوں، ماشاءاللہ، ہاں، ساتھ ہی محبتاں تہاݙیاں۔ مہمان تہاݙا کتھوں دا آیا ودے ادا؟ ڄام پور دا ہے؟ کوئی ٻی جا دا ہے؟ عامر ککیا نال رابطہ تھیا کائنا؟ Welcome, welcome, welcome. جی جی، وزٹ کیا تھا اور کمنٹ بھی کیا ہے۔ مجاہد سرائیکی دے، اچھا، چینل تے ڳئے ہوے، وزٹ وی کیتا ہوے، کمنٹ وی کیتا ہوے۔ صحیح ہے، تہاݙی محبتاں ماشاءاللہ۔ تے ذرا جم تے تساں لائیو آؤسو نا، او تہاݙی لائیو تے آؤسی، ولا تساں انہیں دی لائیو تے ونڄا ہے۔ او کل کوں انشاءاللہ لائیو تے آؤسن۔ ٹھیک ہے نا، کل کوں لائیو تے آؤسن۔ ٹائم ٹیبل بݨا گھندے ہیں۔ ٹائم ٹیبل ایہو بݨا گھندے ہیں، 7 کنے 8 تک ہوسی۔ ٹھیک ہے نا؟ ول تساں ٹائم وزٹ کرائے ایندے لائیو تے۔ اساں وی آ ویسوں اوندی لائیو تے۔ ٹھیک ہے نا؟ او ولا اڄ تہاݙی لائیو تے آسی، میں مجاہد کوں آہداں تہاݙی لائیو تے فل ٹائم ݙیسی۔ عبداللطیف، متھن، متھن کتھاں گم تھی ڳیا میں؟ باغ تے میں دیرے ہم۔ دیرے ڳیا میں؟ اچھا، اللہ خیر کرے۔ ٻیا ݙے حال ٹھیک ہے، فٹ ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ لائیو چلدی پئی سئیں۔ ہیلو، السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آہدے متھن کو سلام دو میری طرف سے، لوفر منڈا آہدا پئے۔ اور اعجاز کی طرف سے اور مہمان کی طرف سے متھن کو سلام آہدے۔ وعلیکم السلام۔ کیا؟ وعلیکم السلام۔ وعلیکم السلام ادا آکھ ݙتے متھن صاحب، یکے نا سلام قبول کیتے سی۔ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ کرو ٻیٹھے۔ مہمان کوں سارے سلام ݙے چا یار۔ مہمان کتھوں نے آیا ودے ادا؟ ݙسیسو۔ جاپان کنے متھن آہدے، جاپان کنے مہمان آیا ودے۔ مونگ پھلی ݙیواں کیا؟ ہاں؟ باقی فل تھیا ودے۔ اللہ دا شکر ہے۔ اڄ ڳوڑی نال ہے۔ بھلا پچھتیسیں؟ مٹھا نہیں کھاوݨا۔ یا سنگت، ایرے ݙیکھو۔ یا اے ݙیکھو اساں تے مونگ پھلیاں گھدیاں سے۔ اے متھن خاطر۔ نہ، نہ۔ اکٹھے کھاندے ہیں، اے ݙیکھو، اے ڳڑ ہی وے۔ اے 3 روپے دا ڳڑ تھئے۔ مہنگائی اڄ کنے زیادہ ہے۔ کھاندے؟ کھاندے یار۔ اچھا، فورٹ منرو دا ہے مہمان، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ مہمان کوں میں فل ڈبہ پیک سلام ݙے چا، کھا۔ ہاں، ہاں، وت پچھتیسیں ولا۔ ہݨ اٹھیا میں، مہمان دے کٹھے ٻیٹھا ہاں۔ اچھا۔ گھر مہمان آئے ٻیٹھن؟ اچھا۔ یار کݙے بھڄ ڳئے یار، کݙے گم تھی ڳئے باقی دوست؟ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ۔ عامر نال نہیں ہوا رابطہ۔ اچھا، اچھا، رابطہ کائنی تھیا عامر نال۔ صحیح ہے، صحیح ہے۔ مونگ پھلیاں کیویں کھویندن؟ اڄ میں تہاکوں سنگت طریقہ کار ݙکھینداں۔ اے کیویں کھا گھنسو جیلے ٻیا وا تے پاسو۔ جیلے ݙوجھی وا تے پا ونڄے، ولا ڳڑ دا بھورا ہووے، او ایویں کھوسو۔ ٹھیک ہے؟ ولا تہاکوں آہستہ آہستہ مزہ آوݨ پئے ویسی۔ او مزہ تساں چاتا کرو۔ لوفر کوں آکھ توں لوفر تھیندا ویں۔ آکھ لوفر دے چینل کوں سبسکرائب کرو سنگت۔ آکھ لوفر دے چینل کوں سبسکرائب کرو۔ لوفر دے چینل کوں؟ ہاں، سبسکرائب کرو۔ وکا مارو۔ او کٹیسی آ، سݨدا ٻیٹھے آ، بکاں شکاں۔ آکھ سنگت، ایݙے ݙیکھ تے، ایݙے ݙیکھ تے آکھ۔ اونکوں چھوڑ، موبائل چھوڑ۔ آکھ سنگت۔ سنگت۔ لوفر منڈے۔ وکا مارے۔ لوفر منڈے دے چینل کوں سبسکرائب کرو۔ آکھ، آکھ۔ سبسکرائب۔ آکھ، آکھ یار۔ لوفر منڈے دے چینل کوں سبسکرائب کرو۔ دھکے ݙیون۔ نہ، نہ، سب دھکے نہ ݙیون۔ آکھ، آکھ۔ تے او نہ۔ ہک دفعہ آکھ، ایویں آکھ چا۔ لوفر منڈا۔ نہ، نہ، فائدہ کائنی۔ سردار خان ہیلو لکھی پن۔ ہیلو ٹو ہو گیا بھیا، کیا حال ہے؟ سردار خان بھیا ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ Welcome ہو گیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ ٹھیک ہے نا؟ سلامت رہو، خوش رہو۔ کتھوں کنے لائیو ساݙی ݙیہدے ٻیٹھے وے سردار خان؟ تساں شاید میری لائیو تے اڄ پہلی دفعہ آئے وے نا؟ آواز نہیں آئی یار۔ آواز کائنی آندی پئی یار، لوفر منڈا۔ اے متھن، ذرا اڳوں تے تھی تے آکھ۔ سپیکر چاؤں میں؟ والا سپیکر چاؤں۔ اڳوں تے تھی تے ذریعے آکھ، آکھ سی، آکھ۔ سنگت گھن گھن۔ صحیح ہے، او ناراض نہیں تھیندا، بندہ چنڳا ہے۔ گھن گھن۔ فائدہ کائنی، نہیں۔ اوئے، او ناراض نہیں تھیندا، ہک دفعہ اتھاں، اتھاں، اتھاں آسی۔ آکھ سنگت۔ پے سنگت، ادا سنگر سر کھڑے پے۔ لوفر۔ لوفر منڈے کوں دھکے۔ چینل کوں ہیو فارمیٹ کر۔ چینل کوں، لوفر منڈا ہݨ سݨ گھدی یار۔ اے تیݙے چینل دا دشمن ہے۔ صحیح سی ݙس یار اݙے۔ آکھ لوفر منڈے دے چینل کوں سبسکرائب کرو۔ ایݙے ݙیکھ تے، ایݙے ݙیکھ۔ او یار آکھ۔ وے چھوڑ۔ او چھوڑے کیویں؟ اچھا میں کمنٹ پڑھ گھناں۔ سردار خان آہدا پئے کہاں سے؟ بھائی جان، میں پاکستان کے صوبہ پنجاب کے ضلع خطرناک اور مشہور شہر ڈیرہ غازی خان کی تحصیل کوٹ چھٹہ سے ہوں۔ آپ کہاں سے ہیں بھائی جان؟ سردار خان، آپ کو دل کی گہرائیوں سے ویلکم۔ آکھ سردار خان۔ سردار خان، تیرا دل دے گہرائیں کنے ویلکم۔ دل سے گہرائیں کنے ویلکم۔ ملک اعجاز جامپری صاحب، دل دے گہرائیں کنے ویلکم۔ آکھ۔ ملک کیا؟ ملک اعجاز جامپری صاحب۔ آکھ۔ ملک۔ ملک دا ناں نہ کیتا گا۔ اچھا، اعجاز جامپری صاحب آکھ۔ اعجاز جامپری صاحب۔ تہاݙا welcome. Welcome تھی ڳیا۔ تہاݙا دل دے گہرائیں کنے ویلکم۔ تہاݙے دل دے ورائیں کنے ویلکم۔ دل دے ورائیں کنے ویلکم۔ اچھا۔ سردار خان، اوکے۔ بھیا، تساں کتھوں دے وے؟ حافظ آباد۔ اچھا، حافظ آباد کیڑھی جا تے؟ سݨیا ہوا تے ہے پیا، لیکن ہے کیڑھی جا تے پتہ کائنی۔ اے ملتان والی سائیڈ توں ہے بھیا حافظ آباد؟ ݙسیسو۔ تے تہاݙا دل دے گہرائیں کنے ویلکم میݙے پیارے چھوٹے بھرا ملک اعجاز جامپری صاحب، دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا بھیا۔ تہاݙے محبتاں یا فیاض بھائی وے تساں بھیا۔ ݙسیسو اعجاز بھائی وے، فیاض بھائی وے۔ اوکے۔ تیݙی کرݨی ہے دلداری، تیݙی کرݨی ہے دلداری، اساں تاں یار لاتے ہیں۔ اللہ بھاویں نہ لا یاری، اساں تاں یار لاتے ہیں۔ ویلکم۔ اینکوں کیا ہݨ پتہ لڳدا پیا تے وعلیکم السلام۔ کہیں کوں آہدا پئی مجاہد سرائیکی؟ سلام کون ولائے سی؟ توں نکل ونڄیں ولا دی۔ لائیو وچوں گم تھی ڳیا میں، ݙیکھ گھن۔ ملک اعجاز جامپری صاحب، بھیا کݙے گم تھی ڳیو؟ لوفر منڈا صاحب، بھیا تساں کݙے گم تھی ڳیو یار؟ کمنٹ شمنٹ کائنی ݙیندے پئے، کیویں حال ہے؟ بند کر۔ بند کائنی کرے، میݙے نال نال ٻیٹھے ہوسن، اللہ دا بندہ۔ ڳڑ مٹھا ہے بھائی۔ ڳڑ ڈھیر سارا مٹھا ہے۔ سنگت، ڳڑ مٹھا کیوں ہوسی؟ ایویں تاں نا؟ مٹھا نہ کھادا کرو۔ مٹھا کیوں ہوسی ڳڑ؟ اے ڈھیر مٹھا۔ سنگت آہدے، اے ڈھیر مٹھا۔ لوفر منڈا صاحب سر نال نال ٻیٹھن، محبتاں بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ او ہئی۔ لوفر منڈا بجے ݙتی بھائی، اور نہیں۔ مٹھا نا؟ نہ، نہ۔ او بجے ݙتی۔ ہاں۔ آہدا پئے میں ٻیٹھا، میں تہاݙی لائیو تے ٻیٹھا۔ حضور بخش آفیشل میݙے پیارے بھائی جان آ ڳئن، اسپیشل راجن پور کنے میݙے لائیو ݙیہدے ٻیٹھن۔ ٹھیک بھیا، الحمدللہ، بالکل ٹھیک۔ حضور بخش آفیشل صاحب بھیا، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سا ٹھیک ہے؟ دل دے گہرائیں کنے تہاݙا ویلکم۔ اڄ اپݨا قیمتی ٹائم کڈھ ہے وے، محبتاں تہاݙیاں۔ تے کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، خوش ہو، خوش آمدید ہو یا حضور بخش آفیشل صاحب۔ ملیر ہیڈ نہ کو کرنا پیا ہم۔ پتہ کیا حال ہے؟ ہاں، کیوں؟ لینی؟ اللہ، اللہ، اللہ بلا، اے بھائی۔ اے بھائی، سیٹ ہے پہ۔ اے سی ٹائم نہیں لڳدا، اے لڳدی۔ ہاں، اے لا، کر ڳیا نوڈو۔ یار، آئی فون لائیو چلی ٻیٹھا تے آواز، مطلب، کجھ لفظ کٹ ݙیندے۔ فٹ سائیں، سلامت رہو، خوش رہو۔ حضور بخش آفیشل صاحب، ماشاءاللہ، وݙے ٹور مارے وے یار، سارے جلے تھی تے ڳئے وے والا۔ ماشاءاللہ، ساجد دستی کوں ملے وے یکے نوں ہیں۔ اے تاں میں ݙٹھے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ٹور میں ترے چار ݙینہہ لے وے میں نا۔ حضور بخش آفیشل صاحب۔ مجاہد سرائیکی دا پہلے لو چلدی، لائیو چلدی پئی ہے۔ لائیو چلدی پئی ہے؟ کیندی لائیو چلدی پئی ہے؟ تساں اپݨی لائیو چلیندے پیو۔ میݙے ٻہوں پیارے بھائی جان، میݙے ٻہوں پیارے دوست، وسیب لائف آہدے پن، معین علی ماچی صاحب آہدے پن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وسیب لائف، معین علی ماچی صاحب، سلامت رہو بھیا، ٹھیک ہوں الحمدللہ۔ تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ جانی تہاݙا نیٹ سلو ہے یار، میݙا نیٹ سلو ہے، ݙسائے ولا۔ میݙا تاں نیٹ صحیح چلدا پئے۔ ݙسیسو کیندا نیٹ سلو ہے۔ پیا حضور بخش آفیشل صاحب، کتھاں گم تھی ڳئے وے؟ جام عمران دا حال جو۔ اساں تاں روندے ٻیٹھے ہیں۔ کیوں یار، توں کیوں روندا ٻیٹھیں؟ مجاہد سرائیکی ݙسیں ول۔ نوکر ادا، وسیب لائف، سلامت رہو بھیا۔ وسیب لائف آہدے ادا موٹر سائیکل عزم میں وے کراݨا ݙتا۔ موٹر سائیکل ہضم نیوے کرݨا ݙتا۔ کیڑھا موٹر سائیکل؟ کیڑھا موٹر سائیکل یار ہضم نہیں سے کرݨ ݙتا؟ وسیب لائف صاحب، ݙسیسو۔ او ڈرامے والا، ڈرامے والا، ڈرامے والا، بالکل۔ وسیب لائف والے نے کٹھے یار، اے ڈرامہ بݨیا سے، پیسے کا غرور، ݙٹھا ہوسو۔ وݙا جیڑھا بدمعاش ہوندے، اے وسیب لائف صاحب ہوندن۔ ساݙے ٻہوں پیارے دوست ہن، ٻہوں پیارے دوست۔ اللہ پاک انہاں کوں لمبی زندگی ݙیوے، سکھ آلی۔ کیویں سئیں؟ بالکل۔ نیٹ سلو ہے، کیندا سلو ہے یار؟ مجاہد سرائیکی، میݙا نیٹ سلو ہے، تہاݙا نیٹ سلو ہے، کیویں حال ہے؟ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ۔ لوفر منڈا صاحب کݙے گم تھی ڳئے یار؟ لوفر منڈا صاحب۔ میݙا نیٹ سلو ہے۔ اچھا، تہاݙا وسیب لائف بھائی، تہاݙا نیٹ سلو ہے، صحیح ہے۔ کون ہے؟ فیاض ہے، اعجاز۔ اچھا، ملک فیاض بھائی ولا گم تھی ڳئن یار۔ اعجاز بھائی تہاݙے نال ٻیٹھے ہن، میں متاں اعجاز بھائی ہوݨی کن موبائل ہووے۔ صحیح ہے، صحیح ہے۔ ملک فیاض بھائی وی گم تھی ڳئن۔ کݙے گم تھی ڳئے یار؟ کمنٹ کرو یکے دوست۔ دوستو، اساں تے کمنٹ کرو جی آ۔ سندھی ٻولیندا پیاں سی آ۔ ادا سئیں، کمنٹ کرو یار۔ ایویں آہدن سندھی۔ کمنٹ کرو بھائی جان، کمنٹ، کمنٹ۔ ہائے، رانا عبداللطیف صاحب۔ جی سر۔ کݙیں کݙیں یار دل ترٹ ویندے۔ کیوں؟ ایں دنیا قسم نال اللہ پاک بھیجے سی، اللہ پاک دا احسان ہے، لیکن منافق لوگ اتھاں ٻہوں وسدے پن یار۔ بالکل۔ جیڑھے بندے کوں تساں زیادہ عزت ݙیسو، ٹھیک ہے نا؟ جیڑھا حد کنے زیادہ قریب ہوسی، خطرہ وی اوندے کن رکھا ہے۔ بالکل۔ سݨیا میں؟ اتھاں سنگتیاں کوں ݙیندن مار سنگتی۔ ایویں ہے کیا نا؟ بالکل۔ لوفر منڈا صاحب کݙے گم تھی ڳئے یار؟ وسیب لائف، مجاہد سرائیکی بس آکھ، نیٹ سلو آکھ تے گم۔ چلو مجاہد سرائیکی، مرضی ہے تیݙی یار۔ اساں تیݙے چینل تے ایݙو پارتا نہیں، توں ولا گم تھی ویندیں۔ یار ساݙا نیٹ سلو ہے، نیٹ سلو یار۔ کیویں نیٹ سلو ہے تیݙا؟ ہݨ نال نیٹ سلو ہے، ولا لائیو کیویں چلسی تیݙی کاکا؟ اساں ٻیٹھوں، ٻیٹھو، ٻیٹھو، چلو، مجاہد سرائیکی، مجاہد سرائیکی محبتاں۔ یار کوئی کنوکیشن ݙے۔ کنوکیشن کیا یار ݙیواں؟ یار وسیب لائف بھائی، میکوں تساں تہاݙے کولوں میں ہک سوال کرنا، اوندا جواب ݙیو۔ سوال اے ہے جو جینکوں حد کولوں زیادہ عزت ݙیو، ٹھیک ہے نا، او انسان جلدی بدل کیوں ویندے؟ ݙسیسو وسیب لائف بھائی، جینکوں حد کنے زیادہ عزت ݙیو، او اوندے نظریں وچ بندہ مطلب ہے، ٻہوں مطلب ہے گر ویندے۔ اے بس جیڑھا عزت ݙیندا پیا ہوندے۔ ایں کیوں؟ ولا منافق کیوں تھی ویندن دوست؟ کیا وجہ ہے یار؟ دنیا ظالم ہے عبداللطیف، صحیح ڳالھ ہے۔ کمنٹ کرو یار بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے، یکے دوست جواب ݙیو۔ تساں ݙسیسو لوفر منڈا صاحب، لوک منافق کیوں تھی ویندن؟ پیسہ تاں ہر بندے کنے ہے۔ مجاہد سرائیکی توں ہی جواب ݙے یار، اپݨا اپݨا جواب ݙیو تاکہ پتہ لڳے۔ جواب ݙیو یار بھائی جان، کتھاں گم تھی ڳئے یار؟ کمنٹ لکھدے پیو، لکھو، لکھو۔ کمنٹ لکھو یار۔ بھریندا پیا موبائل تیݙا؟ پتہ نہیں۔ لوفر منڈا صاحب، یار کݙے گم تھی ڳیو؟ کمنٹ کرو، اگر ٻیٹھے وے تاں۔ اگر ٻیٹھے وے تاں کمنٹ کرو یار۔ کݙے گم تھی ڳیو یار؟ گوڑ تے کیوں ٻیٹھے؟ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان۔ ساتھ ٻیٹھو لوفر منڈا صاحب۔ یار ہوندو شہزادی ولاگ the message ہک دفعہ ولا کر۔ لائیو تے اندے ہن کائنا، کیویں حال ہے؟ بس 15 منٹ لائیو مزید ٻاہندوں، ولا لائیو دا اینڈ کروں۔ ٹھیک ہے نا؟ معین بھائی کݙے گم تھی ڳیو؟ وسیب لائف۔ ݙسو ولا ہے۔ معین بھائی ٻیٹھو کائنا؟ مجاہد سرائیکی آہدے ساݙی زندگی ہے ٹھاپ بھلی ہے۔ کیا آکھݨ چاہسیں مجاہد سرائیکی کوں؟ کیوں بھلی ہے؟ کیوں بھلی ہے؟ لوفر منڈا صاحب، میسج ہک دفعہ ولا کرو ہاں۔ کیتے وے یا کائنا، کیا مسئلہ ہے؟ جے سنگھ لشاری۔ اسد لشاری دا بھرا۔ ہوندا ہے۔ یار کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے یار۔ لائیو اینڈ کریندے ہیں بس 15 منٹ، 15 منٹ ٻئے ٻاہندے ہیں مزید۔ اوندے بعد لوفر منڈا آفیشل صاحب لائیو تے ہوسن، ٹھیک ہے نا؟ وسیب لائیو یار، کݙے گم تھی ڳئے یار، وسیب لائیو؟ وسیب لائیو کݙے گم تھی ڳئے؟ لوفر منڈا توں یار کݙے گم تھی ڳئے یار؟ کمنٹ کرو ٻیٹھے۔ مجاہد سرائیکی وت گم تھی ڳئے۔ مجاہد سرائیکی تیکوں ہݨ کیا آکھوں؟ لائیو کنے گم تھی ڳئے۔ دو نے بس۔ ملیر عوام کتھاں ہے؟ عوام یار، اڄ میں بے ٹائم آیا ٻیٹھاں نا۔ اڄ میری لائیو تے گھٹ بندے ہن، کیونکہ میں 8:30 کنے 9:30 تک لائیو تے اندر رہنا۔ 8:30 کنے 9:30 تک۔ اڄ او لوفر منڈا آوݨا سی پہلے، لیکن انہیں مہمان آ ڳئے، ول او نہیں آ سڳے لائیو۔ او ہݨ آسن 8:30 کنے 9:30 تک، لوفر منڈا صاحب۔ ٹھیک ہے نا؟ جی ہاں، اے حال ہن تے اے حوال ہن۔ شہزادی ولاگ بھیا کتھاں گم ہے پتہ نہیں۔ کمنٹ کر ݙیکھ یار، رابطہ کر ݙیکھ۔ اساں ہوں۔ جی جی، لوفر منڈا صاحب دی لائیو تے آؤ یار۔ مجاہد سرائیکی صاحب، تساں انہیں دی لائیو تے ویسو، او تہاݙی لائیو تے آسن، لوفر منڈا صاحب۔ تساں وی پورا ٹائم ݙیوائے، او وی پورا ٹائم ݙیسن، ٹھیک ہے نا؟ تساں مجاہد سرائیکی صاحب، تساں کݙاں لائیو آسو، اے ݙسو بھلا۔ کل کوں آسو، اڄ آسو، کیویں، کیا ٹائم ٹیبل ہے، ݙس بھلا۔ مجاہد سرائیکی لائیو تے کݙاں آسو، کہیں ویلے آسو، کتنی ٹائم ٻاہسو؟ کمنٹ کرو یار، کݙے گم تھی ڳئے یار؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ یکے گم تھی ڳئے نا۔ بس اے لائیو دے میں سگنل کائنا، گم تھی ڳئے۔ گھنٹے دی چلے گا۔ 5 منٹ تک، زیادہ ہی نہیں ہوندا۔ 5 منٹ دی کیوں ہوگا؟ 5 منٹ بس، 10 منٹ بچے پن۔ اݙے 8:30 کنے، 7:30 کنے 8:30 تک۔ ہوں اڄ میں 7:30 دے بعد بعد آیا نا لائیو۔ 10 منٹ بس۔ رات کوں توں ہی پی۔ بھلا اوندے بعد لوفر منڈے نال بٹاں لیسوں۔ ٹھیک ہے۔ کمنٹ کرو یار بھائی جان، کمنٹ کرو، جد لائیو دا اینڈ کریندے ہیں۔ جیڑھے جیڑھے دوست ٻیٹھے وے لائیو تے، کمنٹ کرو، کمنٹ۔ جد لائیو دا اینڈ کریندے ہیں۔ اساں اپݨے مونگ پھلیاں ݙیکھوں، مونگ پھلیاں ٹھریاں ویندن۔ کیویں عبداللطیف؟ کتھاں گم تھی ڳئی یار سنگت؟ لائیو دا اینڈ نہ کرو عبداللطیف۔ لوفر منڈا ٻیٹھے تھے اور کمنٹ نہیں کرݨا پیا۔ دل آ ڳئے۔ کمال محبت لوفر منڈا صاحب۔ کمنٹ کرو ٻیٹھے، اُݙے رابطہ کیتے وے کائنا، میسج کیتا وے؟ شہزادی ولاگ DZ دو۔ اڄ پتہ نہیں میری لائیو تے کیوں نہیں آیا۔ اصل ٹائم ٹیبل اوک چوک تے آئے ٻیٹھو نا لائیو۔ ساتھ لوفر منڈا دے۔ محبتاں دا کمال محبتاں۔